صعب لنا زبل بوزيشن سلاز حزين ناخذ لنا بوزيشن زي من انتاي غيرو من انتاي كسرحنا تقوبو يسرحك انتاي خي كي تسرح استرفنا قال له التفنا خذ سرحه حزبنا نمبربته خملس نور من محدار كتكل نمغوار زخول سرحتي تصواتينا نسرح زبلي بوغن عمقله كل النجر حكمه كان حق وصعب استجبر أكيدا منقست ما منزع له خذ بالحيلي بريتوريا فوريسوس اللي زلوا خم بحكش رينا وشيت كنقبرينا زين أشكع اللي جنبي ذاك مثلا مناي دق حيلتات اللي علو كله مبزحتي أو مبتقراي أو اشتغل دعمات استفصم وجبنات مستفصم أنا شعبي حيلي خوينو كوابتات كترامس أو زواج أرنا أفريقيا أو السودان ترى حزي يكون سب خالود كوابتاتون كزرق زكاة سقصر له حيلي بريتوريا بعرف أفريقيا النهار كم بحدش كدرادر نزل مقبار زخل لما دقنا بمشتان أو السودان سناو فقود خالود بتاتاتون أو توصلوا حدش عقلي حدش وتر إنه مفتار زكاة سقصر له خناتات له حزون سقط نقبر بفيدرال يخون بخالود وجنات بريتوريا تاي فصمنا تاي فصمنا نزبل تصواصينا قلطفنا تغباراو نغورو لخنታት ክፍጠር ጻውዒት ክነقርብ خللنا ተፈናቀል ክብለስ خلሎ ሕገ መንግስቲ ዘረጋገጾ ናይ ትግራይ ቦታታት ብዙሕ ግዜ ይደጋገሚ ቦታና ያረክበና ዝባሃል ዘረባ ቦታ ናይ ተፈናቀልቲ ናይ ሕወሓት ዝባሃል ቦታ የለን ናይ ትግራይ ቦታ በጀት ምዕራብ ትግራይ ሕዙን ትግራይ ዝምደብ ክሳብ ቀረባ ግዜ በጀት ተጦ ዝወለሉ ምክንያት ምርዳይ ካን ኣብዚ ጉዳይ እዚ ክላሪቲ ክህልወና ዝግባ ፌደራል መንግስቲ ናይ መምህራን በጀት ናይ ጥዕና ባጀት ኣይኸፍልን ኣይምድብን ናይ በጀት ድጎማ ይዝብ ትግራይ ግን እትሕማቅ ነገር عرسات تخلت نورت كلل ناي سرقن ناي جبن النتورك ترى حسل استقصاصرا عرسات كم خال حليفه نخاليو كتحجز تخلت نورت تقراي ناي وش تعاطاويا نخيناتن نور خيناتن ترى حسل زوعل ناي فيدرال منقست ترح تسويت مقبار كم عاوي ونقر تقصروا الخنات فطيرنا لنا فطيرهم اللو اذا كوقع خللو زمالت كمتي اقدمهم تولوز نورهم فيدرال منقستي حزون محبراو اقلقلوتات بفيدرال كواوز قبا محبراو اقلقلوتات تطاو كولي ولون بكل عينت منقد حزب تግራይ كرخوز قبا اقلقلوت كركاو خللو نزز عنقف زل حيلي بحد بخالي منقد زل خنታት اب نغور قال سناطناخيرنا زحاصره غزي كفتح زخلو خنታት كسرح خللو تግራይ اكل مولو اكل نايت فيدريشن تخنو لله بريتوريا بليخا مرغغاص مالت اكاد تفيدريشن مليا تخول مالت خالد لي تهدي خالد لي سرعت بزلو منقد زخيدلو منقد كلي كاوصاي غوجل دحرت بريتوريا خيفصم معنقف فيدرال منغستي بتدغاغام زغبرنا يوم سمعت بفلاي مጨረሻ 2010 شوعتن نمفصم دارغا ناي صدته حيلتات يكون كلهم عين التواريدهم تسمع معنا له يترفه ناب دحريت كملس مغبار بزعوا تفناقلت محساب زي خنس ناتهم تقبي حساب زي ترغاغص ملت حزب تግራይ ولا تصنقق تتوده زي انتهم زغونو دحرات زفطروا شكر مخانو عند عدينا نغلص كنخللنا سكفتاتات كنوغدلنا فيدرال منግስት بزوقس ሁቀሰሎ فيدرال منግስት بزنقفو نقف خللو ابسو ጉዳይ እዚ حزون تخون فيدرال منغستي نصاباصمو انتاي فصمنا انتاي فصمنا نيلنا قلطفنا زعقف زل حيلي تفناقلتنا نبربتهم زبلسودو سرع من محدار تفطر زغللو مرصا زغبرو الخنታት نفطر زبل قلصي متكللو اذا متكلسي تزي فتش خايو ناي بحق ديو ناي بحق نابزل ترتانات كتو يغبا حزون تخونه ازي حزبنا كمتحاجه حزو ناي بكناتن بورا هناتن حزبنا ناو حدغا يودق زل حيلي عقب كبال خللو بريتوريا استفروا المخنيات كلهم ديليتاتنا كلهم باهقتاتنا كاوخينات وصاي بسلام طرح كنود
سلست حسب أنت زي خوينو مس فيدرال منجستي بحرين بخالي من قد زلونا فلالاي مس بلزقنا بارتي بحرين بخالي من قد زلونا فلالاي سلا زي نبرة وي سلا زتفيكون حزون تهونه زخونه يخون دليتي هالونا زخونه يخون حتوتاتي هالونا أفلالايتنا بسلامون من قد نفس أم زغل سرح كنسرح إناخد كننقاس قبلنا كم تستوى على فيدرال تايجر زبل لاي بريتوريا فس اسمع عاب نصوص او لساعات من انتي يسرحوا تايغو غوديلو زبل بكلسي نمصو له خناتات سلاز فطر زي نري له مخنيات له كاخينات وصاي منباري كالن يلو زامن حيل ግን زموتو له خينات يكونه ወይ ናይ ቀረባ ቤተሰቦታቶም በስድራታቶም ዝሞቱ له خينات يكونه አዴታት دكان 4-5 دكان زسوات زخورو يقولعت كيترفه كواغونا تمنطلو دك 16 عمت دربرم وقبنوني زفصملو خدتات يزلو سلازي تግራይ قبن او لعل قبن زفصمه شعبيه مصاوت كتخون زغبره حزون دكنا نغففه فقودو كامبتات صحد فقودو كامبتات سودان نادر بيزركب حيلي عقب كبهال خللو فدرال حلافينت اللو انتبال حزب تግራይ አካል ህዝብ ኢትዮጵያ አውስስ መጽ ዘሎ መንሰይ ስደተኛ የሆነ ነው ዓዱ ስለዝ መጽ ዘሎ ግን ተፈናቀሊ ንዓበይቲ ማሕበራዊ ሽግራት ይሳጣሕሉ ንዓበይቲ ናይ ናብራ ሽግራት ይሳጣሕሉ ናይ ዓበይቲ ናይ ጸጥታ ሽግራት ይፈታሕሉ ተወዲብና እዚ ጉዳይ እዚ ክፍታሕ ፌደራል መንግስቱን እኹል ቆልዓታዩ እዚ ጉዳይ እዚ أخل تخرتيو من سيتقرأي ناو عدو كساب زملس ناو مربطو كساب زملس كمان من زيغات خوير زنور اللغنة مفتر كسرح كسل الله بس قاد عمزي من محضار الدساوان كنتوا دانيشين أبزو قد دايز جمعرو من كسغا سلز الله قرمان قد ديكا مسكني دالي ناي تقرأي قد داي مفتح كينات موقادي لعل كله جن تشكر زفتح بحيلتات بوليتيكا تجراي بهزم تجراي سيد تجراي ما أخلي بس جورا من كسقاسي زمالت فيدرال منجستي زكبو حلافنة هو واسعولم مالت يقولنا حزون شعبي هذا حزب جزفتي نايروب ناي جروسر ناي بقلا ناي أريابو كمان بتاعتلو እዚኦም ክልቀቁ ከለሎ ፌደራል መንግስትና ኢትዮጵያ ዓለም ለኻው ጆብ ናይ ምኽባር ሓላፍነት ኣሎ ሓላፍነቱ ክዋፃእ ከለሎ ንሕና ኣብ ናይ ትግራይ ናይ ውሽጢ ፀጥታ ክሕብፁ መከላከያ ኣብ ዘይስራሑ ከኣቱ ዝግበር ፃዕሪ ይኮናን ነልዕል ዘለና ሓላፍነቱ ክዋፃእ እንትበሃል ብማሕበራዊ ይኹን ብኢኮኖሚያዊ ወረቅ ገበን እንትፍፀም ዜጋታት ይብሉ ክገብሮ ዝግባእ ክገብረሎ ኢና ንብል ዘለና ኩናት ከወግድ ዝደሊ ሓይሊ ጦር አውርድ ዝብል አዋጅ እውጅ ዘሎ ስለዚ በግልጽ ቋንቋ ዋላ ዋና ፍታሕ መምፂ ሓይልታት ፖለቲካ ትግራይን ህዝቢ ትግራይን ተኾኑ ፌደራል መንግስቱን ድርሻ ህዋፃ ከም ዘሎ በዘጋጣሚ እዚ ጻውዒትና ክነቕርብ ደሊ ተወዲብና ዝረአዩ ኩሎም ሽግራት ብፌደራል ዝረአዩ ሲኾኑ ብኻልኦት ኣብ ውሽጥና ክረአዩ ዝኽእሉ ሽግራት ተወዲብና ንቃለስ ልዕል ኩሉ ግን ሰላማዊ ዝኾነ ኢንጌጅመንት ኣብ ሃገርና ብዝህሉ ምንቅስቃስ ኩሉ ተሳተፍቲ ኮይና ትግራይ ብዝተማልአ መንገዲ ናይቲ ፌደሬሽን ኣካል ትኾነሉ ኣብ ካልኦት ከባቢታት ዝረአዩ ዘለዉ ናይ ልምዓት ምንቅስቃሳት ከም ነውሪ ዝቁፀርሉ ዘይኮነስ ከም ነውር ኢንፋክት ከም ኣገደስቲ ነገራት ተራእዮም ህዝቢ ትግራይ ሕቶታቱ ዝምለስሉ ኩነታት ክንፈጥር ክንሰርሕ ክንኽእል ኣለና በዚ መዳይ እዚ ፌደራል መንግስቲ ክሳብ ሕዚ ولا بوزحت انكوياتات تقور وتدقاقا مسترعي مكراتات اللو ناو قيتشت نزي متاوز قورو تعقستي كغتصيل خلالو كدنا خلالو زي حيل قجل لازي دحر قجل لازي ناتي قيتشت زواو نمقوار بقلسو السانو والسينو حيلتات ناو سودان ترعزي خونس ناو قروا دو ካልኦት ደዋት ኢትዮጵያውን ዘቀራርበሉ ነዘይድሊ ጎጽ ነዘይድሊ ሞትን ጥፋትን ዘውጽሕሉ ኩነታት ነው ስለዘሎ እዚ ጉዳይ እዚ ክሳብ መዓዝ ክጸድሕ ኢልካ ክትዛረብ ብጣዕሚ ከቢድ እዩ ስለዚ ኩልና ኣብ ዘለናሉ ሓይልና ክንጻዕርና ክንሕይል
ቃልስና ክንሕይል ልዕሊ ኩሉ ምስ ዓለም ለኸ ማሕበረሰብ እውን እዚ ጉጅለ እዚ ዓገብ ክበሃል ከም ዘለዎ ብዘየናሕሲ መንገዲ ክገልጽ ብዝተኻኣለና መጠን ፃዕርና ክንሕይል ከምቲ ልማዓንቲ ንገብሮ ዘለና ሰልፍታት ጥራሕ ዘይኮነስ ብካልኦት መዳያት እውን ኣብዚ ጉጅለ ዝፀቕጥ ጌርና ትግራይ ኣብ ዝሓፀረ ግዜ ዝሓሸ ሰላም ራህዋን ክትረክብ ትኽእለሉ ልዕሊ ኩሉ ግን ናብ ንቡር ክትምለስ ትኽእለሉ ኩነታት ክፍጠር ቃልስና ክንሕይል በዚ ኣጋጣሚ እዚ ክፅውዕ ይደሊ ብተወሳኺ ብፍላጥን ብዘይፍላጥን መሳርሒ እዚ ድሑር ጉጅለ ዝኾነ ብወለንቱ ብድሌቱ ናይ ህዝቢ ትግራይ ችግር ክፈትሕ ኢሉ ዝተጋደለ ኣብ ውሽጢ ሓይልታት ትግራይ ዘሎ ተጋዳላይ እዚ ናይ ጥፈት መንገዲ ንትግራይ ናብ ዝተማለ ፅንተት ዘብፅሕ እምበር ብዝኾነ ይኹን መንገዲ ሽግርና ዝፈትሕ ከም ዘይኮነ ፈሊጡ ብኩናት ዝፍታሕ ዋላ ሓደ ነገር ከም ዘየለ ተረዲኡ ነዞም ሰባት እዚኦም ከግልሶም ኣይቅበለኩምን ክብሎም ልክዖም ከፍልጦም በዚ ኣጋጣሚ ዘይ ፃውዒተይ ከቕርብ ይደሊ ኩሎም ኣብዚ መዳይ እዚ ዝነጥፉ ሓይልታት ናይዚ ፀላኢ ናይዚ ህዝቢ ፀላኢ ህዝቢ ትግራይ ዝኾነ ሓይሊ ዕድመ ኣብ ምሕፃር ኩሉ ዝከኣሎም እምኒ ክድርብዩ ፃውዒተይ ከቕርብ ይደሊ ደገፍቲ ለውጢ ዝኾኑ ኩሎም ኣብ ዲያስፖራስ ይኹን ኣብ ካልኦት ዓለማት ዝርከቡ ኣብ ካልኦት ከባቢታት ዝርከቡ ተጋሩ ይኹኑ ደገፍቲ ትግራይ በዚ መዳይ ዝተጀመረ ቃልሲ ተጠናኺሩ ክቅፅል ንምግባር ኩሉ ዝከኣሎም ከበርክቱ በዚ ኣጋጣሚ ፃውዒተይ ከቕርብ ይደሊ ከም ኣካል ፌደራል መንግስቲ ናይ ትግራይ ችግር ብሰላም ክፍታሕ ብዝተኻእለ መጠን ኣብ ዝሓፀረ ግዜ ናብ ልምዓታ ክትምለስ ዘለዎ ድልየት ብተደጋጋሚ እናገለፀ ፀኒሑ እዚ ተግባራዊ ንምግባር ዝግበር ምንቅስቃስ ኩልና ዝከኣለና ነበርክት ዕድሚኦም ክሓፅር ኩሉ ክግበር ዝግብኦ ንግበር የቐኒየለይ ሰላም ንትግራይና ዓወት ንህዝብና የቐኒየለይ